پرانے زمانے یاد سن تازہ کراساں۔ جی، گھراٹا نے کول آئی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں کاشف قاسم تے تساں تکی پے اپنا یوٹیوب چینل کاشف سکواڈ۔ تے اج اساں بڑی مزے نی جگہ تے بڑی یونیک جگہ پر جساں تے پرانے زمانے یاد سن تازہ کراساں۔ اساں جائی رہے ہیں گھراٹا پر تے الے گھروں تھوڑے ٹلے آں بن تے سردی وی اج آیا تھوڑی بہت تے بارشاں نے امکان بننے نو۔ تے اتھاں ہن جساں تے اج کوئی پیدل ہی جلنے آں، کوئی ٹوٹا شوٹا لبھی اس پر جساں، تے نہیں تے پیدل جلنا پیسی۔ تے چلو تکو پھر کس پر اساں رائڈ ہونی ہے، تے جلو تے اج جلنے آں پھر۔ ہاں جی، ٹوٹے بیٹھے آں تے ٹوٹا بڑی سپیڈ نال اچھنا سی ہے۔ تے بہت سپیڈ نال سی ٹوٹا، تے بارہ چلائی چھوڑیا نے۔ تے ہن جلنے آں نا، نال سہی دساں نا کہ ٹوٹے نی سواری کیا جی ہونی ہے۔ تے اسی گھوٹی دا پوڑیا ہوا میں، فون ہے ایک تھپلا پوڑیا ہوا۔ جلنے ہن۔ تے روڈ وی تکو سوہنا آلا۔ تے گڈیاں ہن دبئیاں ہوئی جانیاں نا، اے مسئلہ۔ آئے ہائے۔ جی، تے اج پہنچی آئے آں اساں پوڑاں وچ۔ اتھا ہتھ دھون تھوڑے جے گندے ہوئی گئے نے۔ تے بارش وی لین پئی۔ اب تکو حالا۔ کوئی نہیں، اساں سجی جاساں۔ تے بارشاں چ وی ماحول بنسی۔ تے ماشاءاللہ جی، بڑی ٹینشن پریشانی نال تے بڑی مشکلات نال آئے اتھے۔ تے بارش وی لین پئی ہے، رم جم وی شروع ہون پئی۔ تکو حالا بارش اتھے ویسے صحیح لگنا ہے، اتھے تکو کھڈے وی آ پانی پینا۔ دسی ہے بارش، ساری بارش ہونی لگی۔ اتھا کم رولے چ ہوئی گیا۔ کوئی نہیں، خیر ہے۔ تے ہن تاں ہور مزہ آسی یونیک سٹائل نال۔ تے سردی آئی بہوں سی۔ تے ہن گھر جلنے تے بڑی ٹینشن ہوئی۔ کوئی نہیں، چلو بہرحال خیر ہے۔ تے ہن جلنے آں نا، اتھے گھراٹ ہے بالکل پار سامنے آ۔ تے جلنے آں۔ تے پھر تساں دسنا کہ کیا جی چکر ہے۔ بارش وی تساں دسنی تساں۔ تے چلو۔ چلو جی، گھراٹا نے کول آئی گئے آں۔ تے کول ہے جڑا پانی اتھے گھراٹا ہی دینا آ، میں تکو حالا۔ سریے رکھے ہوئے نے، ٹھیک ہے، پانی جانا ہے جڑا بن۔ تکو کس سکیل ہی پانی جائی رہیا ہے، تے اے پر پرا ٹکا ہوا ہے۔ بالکل دیسی ماحول نال تیار ہویا ہوا، ماشاءاللہ جی۔ گھاہ نے جی پتیاں ہونیاں، گھاہ بالکل اے سٹیاں توتے نیاں، ماشاءاللہ جی۔ اے تاراں شاراں ماری سی پدا ہونے۔ اچھے میں اچھنا سا، بارش ہون پئی سی، تے اس کو تھوڑی دیر میں ویٹ کیتا ہے۔ تے نالے نالا بون بڑا ہی خوبصورت ویو بنانی ہے۔ تے ادھر وی دو راہ بنتے ہوئے، دو راہ میں سے چیک کرانے ہیں کہ کول ہے، جسی کول آخنے ہیں، سو زبان ہی اپنی۔ تے دو راہ ہی کدھر جانا دیکھو تو۔ تے راہ جڑے بنتے ہوئے نو، لکڑی شکڑی وی رکھی ہوئی نے کہ کدھر استعمال ہی چاہیے، تو حالات ہوئی جانے نو۔ تے اے ہاں، تکو حالا بالکل سیم چیز یہ بھی اتھا پئی وی۔ تے پہلے سٹیاں نہیں ہونی سی، تاں لوہا پانی بھی زیادہ سپیڈ ہونی، سٹیاں جڑیاں ہونیاں بلے بلے ہونیاں رہنیاں، کھان جانیاں رہنیاں، پھر ہو معاملات گڑبڑ ہو جانے۔ تکو حالا اس نے اپنے بالکل پراٹ رکھی ہوئی نے۔ تے اس سائیڈ میں ہے جلو ہاں چلا، اندروں اسے ویو کراساں، پر ادھر جلو کہ ادھر سے پانی دساں کہ پانی کس سکیل نال آئی رہیا تے کیا کی چکر ہے۔ آپے کی بچانا پیسی تے اے تکو حالا جگ تکو، جگ سے تساں اندازہ ہونا سی کہ پانی ہے تکو جگہ آلا۔ بالکل جی ماشاءاللہ گھراٹے نے بالکل باہر موجود ہاں۔ تے اے ہاں جگ جڑی اچھنی پانی ہے نا بالکل پریشر ہے۔ تے دانے جڑی پینی ہے ماشاءاللہ جی کہ پرانی یاد ہے۔ تے اسی تکو حالا پھر کہ پانی کس سکیل نال جائی رہیا، او اتھوں بن۔ ادھر وی جلنے آں تے ادھر اسے ویو کرانے کہ تھوڑا ہو مسئلہ کرنا۔ اے تکو حالا۔ اے ساری جڑی اندروں جڑا پھرنا نا چکا، بٹا پھرنا جڑا، تے فیر اس اپنے طریقے نال او کرنا ہے کہ پونی فیر تساں پتہ ہے زور جیہڑا لگنا، چاہ کے لکھنی اس نی۔ تے ایہہ پتھر نہیں جا ٹکا استعمال ہونا، ٹھیک۔ ادھر بھی پانی جانا ہے تھوڑا بہت، ایہہ پتھر بالکل۔ تے پورا میں اس نا ویو کراں ہلا۔ اے پرانا کراٹ۔ تے چاچے کو پچھیا تو انہیں اساں اس سوٹی کو پہلے نے آ۔ تے او آخنے تقریباً 50 سال اس کی ہوئی ہے کہ 50 سال پرانا کراٹا ہے۔ تے اجے بھی انہاں اس پر کم کرنے، تے اس پر بڑی اکنامک لائی ہوئی ہونی چاچے۔ تے ہن تکو ہلا، میں تساں دسیا کس کس چیزاں نا بنتا ہویا۔ اے پتھر جیہڑے اس استعمال ہونے نے، باہر رکھے ہوئے نے، بہت ہی وزنی پتھر ہونے جی اے۔ تے تکو ہلا ہن کراٹ، کراٹے نا دروازہ جیہڑا بنتا ہویا جی۔ تاں جناب ماشاءاللہ جی، کراٹے نا جیہڑا بالکل جیہڑا سارا منظر ہے، اساں دسیا ہے۔ ہن اندروں اساں ویو کراساں۔ پہلے میں جیہڑی رم جم لگی سی، رم جم تاں کھلی ہے، رم جم ختم ہوئی، تے میں ویو کراں تھوڑا جیہا۔ تے پر گراؤنڈ نا کیسا ویو ہے۔ تے اے ہاں اپر بادلاں نا، آسماناں نا ویو جیہڑا ہے، ماشاءاللہ جی کہ بارش لینی سی، سہی اچھنے ویڈیو ریکارڈ ہوئی ہے، اچھنے لے سن بارش ہون پئی، تے تے ویٹ کرنا پیا۔ تے اساں بھی ہن فیر بانا بے نظارے تکنے رہے آں۔ تے ہن تکو ہلا۔ ہاں جی، تکو ہلا۔ اے جتھے پانی سارا دینا آ، پچھا کراٹ ہے، ہاں جی، پچھوں تساں دسیا ہے کہ چگ تے تساں اندازہ لائی سکنے ہو کہ کتنی آ کہ۔ تے پانی نا پریشر بالکل، ہاں، اے جا لکنا پانی اتھوں لکڑی تے باہر جانا آ۔ تے ہاں، تکو ہلا کس سپیڈ جائی رہیا۔ ہاں جی، ماشاءاللہ جی، بڑی یونیک تے بڑی تیز سپیڈ جائی رہیا۔ اے ہاں، تکو ہلا جیہڑا پانی جانا آ۔ کراٹا نا جیہڑا دروازہ آ، بلاک شلاک ہے، تکو لگے پے ہن، اندر جلنے ہن۔ تے میں تکو ہلا آٹے نا جا سٹاک لگا ہویا، اے تکو ہلا کہ اتھا میں آیا بڑی دیر ہوئی تے اتھا عوام اس طرح اچھنی ہے، بالکل جس طرح دکاناں پر نہیں جانی ہے، تے اندروں اس نی ڈیزائننگ تکو ہلا بالکل دیسی سٹائل نال بنتا ہویا، پرانی ایک یاد ہے۔ تے ماشاءاللہ جی، تے ہن جیہڑا کراٹ ہے، ہاں، اے دونے تکو ہلا آہستہ آہستہ جانے لگے ہن، ٹھیک ہے۔ تے اے کراٹ جیہڑا پھرنا آ، تے اے دانے ٹینے ہونے تکو، دو دو ترے ترے کری تے بالکل آرام آرام نی۔ تے اے آٹا لکھنا ہے جیہڑا مکے نا آٹا آ، تکو ہلا بالکل دیسی سٹائل نال، تے بڑے یونیک سٹائل نال لکھنا ہے آٹا۔ تے پتھر جا پھرنا تکو سپیڈ، سپیڈ دا اندازہ سو لو کہ آ تکو ہے۔ تے اے چیز تکو ہلا، اے جیہڑی آٹے کی اگے پچھا کرنے، اے آلی چیز نال، اس چیزاں نال۔ تے تکو ہلا بالکل لکڑی نی چیز بنتی وی ہے، دیسی، ایک دیسی سٹائل نال بنتی وی ہے۔ تکو ہلا ماشاءاللہ جی، اس نی خوبصورتی تکو ہلا کتنی ہے۔ تے کراٹ پھرنا آلا، بالکل پانی نے پریشر نال سارا پھرنا آ۔ پانی نے پریشر سے چیک کریا کہ کتنا زیادہ آ۔ تے جیہڑے بھائی سائیں دانے آ، اے دسے نے سائیں تھوڑے تھوڑے آ جا پہنچانے پے۔ میں دسی چھوڑنا۔ اے ہے تکو ہلا۔ اے ہے دانے بلے بلے آہستہ آہستہ جانے ہن۔ تے جیہڑی کہ اندروں کراٹ نا جیہڑا منظر ہے کہ کس طریقے نال بنتا ہویا، بالکل جس طرح باہر ہوئے سا اندروں وی ہے۔ تے ماشاءاللہ جی بڑے زبردست طریقے نال بنتا ہویا۔ اے گھاہ شاہ اپر ڈنڈے، لکڑی جیہڑی لگی ہوئی ہے، بلاک۔ تے آٹے نا سٹاک تساں تکو ہلا۔ بڑا ایک سٹاک لگا ہویا۔ سامنے سے دسیا جی۔ اے نال بون، بوناں نا ویو، نال کراٹ۔ بالکل جی جناب، کراٹا نی خوبصورتی نے بارے اس نے دسیا ہے کہ کیا جی خوبصورتی ہے کراٹا نی، تے کتنا سال پرانا ہے۔ پچھیا بندیاں کولوں تھوڑا جہا، کہ کس طریقے نے۔ تے چاچا اتھا موجود سن، تے چاچے کو پچھیا، تے چاچا آخنے کہ میں کیمرے اچ نہ اچھنا چاہنا، تے میں چند گلاں مکی تو دسی چھوڑو۔ تے انہاں می بائی کہ مہاڑی صورتی کولوں پہلے نا منتا ہوا آ۔ تے انہیں سن اندازاً 60 تو 70 سال اسی ہوئی گئے نو اس گھراٹا ہوئی۔ تے اے پرانے زمانے نی یاد ہے۔ تے ہن اساں نی اے یاد ہوسی نا، اساں پتہ لگسی کہ اے جگہ نہیں، اتھے اپر جانا، مڑی تے اگوں اے سمروڑ ہلا آ، ہلا تے ٹری تے مڑی گھر گڈی لبسی یا لبسی، لہدی گل ہے۔ ہن جلنے اپر تے تساں وی نال جلساں اپر، اے نہ سمجھو کہ اساں چھوڑی چھوڑسن، ہیں؟ اے غلطی نہیں کرنی اساں۔ تے ہن سیں جلساں او اپر۔ آہو۔ نال سیں اپروں وی سیں ویو چیک کراساں، اے نہیں کوئی فضول سیں پھیرساں۔ اپروں وی سیں ویو چیک کراساں کہ کیا جانا۔ او ہنے ساہ چڑھی گیا تے اگے کیا ہوسی۔ تے جساں ہن پھر بارش شروع ہون پئی ہے، پانی برسن دیوس۔ جو گرجتے ہیں وہ برستے ہیں۔ ایہا کچھ ہے نا، یہ اور کوئی ہے۔ اتھا میں غلط آیا، اتھا مکی بایا تو غلط ہے، تو تھوڑا گائیڈ کریا۔ تے انشاءاللہ اچھے اچھے کنٹینٹ سے لبسی۔ تے گلاں باتاں کرنے کرنے جلنے اپر۔ تے رم جھم پھر شروع ہوئی ہے۔ تے تکو ہن رم جھم بھی شروع ہوئی۔ تے نال ہے گراؤنڈ ہلا، گراؤنڈ ہے جڑا بہت ہی تگڑا۔ تے آہو، بارش شروع ہوئی ہے پھر۔ اللہ رحم کرسی تے اس دن اپر جی اساں میں بوٹاں ہی بونی پر ہے۔ بارش اتنی ہوئی زیادہ۔ تے ہن جلو ہن کھڑا۔ پہاڑی چڑھی تے جلنے آں کھڑا۔ تے ہن جلو جلو بلے بلے گھر۔ تے ویڈیو ساں تکنی، لائک کرنی، کمنٹ کرنی۔ تے تکو ساں میں کنی ایفرٹ کرنا پئی آیا ساں۔ پرانے زمانے نی یاد تساں تازہ کرائی ہے۔ اتھا میں سی کیا باں کہ جسلے میں آیا سا نا، اولے تقریباً میں گھنٹہ اتھا رہیا ہاں، کیونکہ بارش بہت زیادہ لینی سی۔ تے میں ویڈیو پھر وہ جنی بن لئی کہ باہروں بھی تھوڑا ویو، اندروں بھی بارش لینی سی، اسے تو دسیا ہے۔ تقریباً اتھا 10، 15 بندے ہیں موٹر سائیکلاں پر، لوگ چائی تے اچھنے نو۔ تے اجے بھی رونق اس وچ آیا، اے نہیں کہ نہیں، تروڑے جے دسے سن لگے ہوئے کہ تروڑے جڑے پے ہوئے سن، مکا نا، کنکا نا آٹا، اے جڑا استعمال ہونا سی۔ تے تکو ہن اجے بھی اسی رونق ہے۔ میں مشین جڑی ہے، جڑی مشین اج کل استعمال ہونی ہے، او وی کدے اساں پھرنے جاساں اتھے مشین، تے مشین کسے آٹا پینی ہے، تے گھراٹ ہونا اس نال کیا فرق ہے؟ گھراٹ اک پرانی یاد ہے، تے بارشاں نی وی اساں یاد ہے، پر لینی لینی۔ اے گھراٹ 50، 60 سال پرانا ہے جی، سوچو اپنے دماغ وچ۔ تے ہاں، نال بارش وی، آئے ہائے، مزے مزے۔ تکو ہلا میں گلاں کرنے کرنے ادھی پہاڑی چڑھی آیا نا، ہن اپر جلے آں۔ تے تساں اتھوں میں ویو کراں۔ تھوڑا جہا ہور اپر آئی آیا نا۔ تے اے تکو ہلا بون، اے گھراٹ، نال اے رم جھم۔ رم جھم نہ اسی آخو، اسی بارش آخو، طوفانی بارش۔ ہائے ہائے۔ او بڈھیے جانی۔ چلو ہن اپر آ۔ بالکل اساں سجنے آلے، سجی سجی گھر پہنچاں۔ اف۔ بہت معاملات گڑبڑ۔ یا اللہ رحم کریو۔ گڈی موٹر سائیکل اسیں دیاں تے گھر جاساں۔ اللہ پاک نو رحم کرسی۔ جی تے جناب، اے اپر پہنچی آیا، منٹا کنے راہ آ۔ تے میں اتھوں ویو خوبصورت اچھنا کرائی، ویورز کی والسلام کری تے جلاں شکاں کھڑا۔ بارش بھی ہے تکو ہاں، بڑی تیز بارش رہی بھی ہے۔ بون نال ہے۔ تے اے گھراٹ نال ہے بون۔ بڑا ہی ساہ چڑھی آیا۔ تے بارش ہی لگی ہوئی ہے۔ کوئی نہیں، اللہ رحم کرسی۔ ویڈیو تکو ساں، پرانے زمانے کی یاد سی جڑی ہے گھراٹ، تے اجے توڑی ختم نہیں ہوئی کہ اتھے چاچے نال بڑی رونق لائی ہوئی ہونی، تے بڑا ہی کم ہے انہاں کول۔ تے امید کرنا سے ویڈیو اچھی لگی ہوسی، لائک سبسکرائب کری ضرور دسیا۔ اگر اپنے یوٹیوب چینل پر نئے ہو، یوٹیوب چینل سبسکرائب کری، بیل آئیکن نا بٹن دبائی چھوڑیا تاکہ اساں اچھنے آلی ہر یادگار ویڈیو تساں تک بآسانی پہنچے۔ میں چاہنا اجازت، اپنا بہت زیادہ خیال رکھے، تے اساں نی دعاواں یاد رکھے، تے والسلام۔